سبات سجوك ناسوي مولوي سو يوسف بلويتون تكيتون دوب اسكير دوات ازغا سورستغا مگر از ایچوک سی پکنا نیون جان نمز کن کیوں دلیل کیوں وجہ سو سکنا اس واز پرن سو سکنا اس قرآن اس تعلیم دیون بدی کریک دی نیر چل کریک مز بنے گارس اگر بیو اب دارا ہدے بیس آ باجو سوی مولوی ہدا باجو سوی وائز باجو سوی مبلغ مگر اخ چیزا افسوس باو سو توہی ونن مگر پانو سو ستے کر باوسو توی ونن مگر پانوس نو سا عمل کرن گے میانی خدای میانی عزیز میانی جوان میانی بزرگ تم ذاتم دو نش منگزی پنا از دربار ذات ذوالجلال حضرت رب جی دبن یلی رسوا کرت اللہ یلی خجل زد کرت قیامت کی دو اگر نچے رب یت یاد تو تھن اگر نچے رب یت یاد تو تھن رب جی دبن ان قریب کرے خجل زدی ہند عذاب سے پٹنے سے ان قریب کرد بچ رسوائی مل گرفتا اگر رسوائی چا گئی میان جوان میان عزیز اگر رسوائی گئی میان جوان تیت کس بوت دیم بپگاو نبی پاک علیہ السلام اس یت بھاروں کی از مست تھر تھر اس آسا یت شیخ عبدالقادر جیلانی از دی تھر تھر اس یت حضرت علامہ اقبال از دی تھر تھر چاہی تو نمیان ربا اگر میں قیامت کی دو حق حساب اگر رو برو اس محمد رسول اللہ میرے ربا میری آنکھوں کو بینائی نہ رکھنا بلکہ مجھے آما اٹھانا علامہ کیوں از دلیل کیا از وجہ دبنا خبر دنیا از ملما اسم کنی گزمی بیاد بی گمز بکو سروی حت گت بگا جناب محمد یمیس علامہ اقبال از ونک حکیم الامت امتک ڈاکٹر یل امتک حکیمی امیائی آجزی کری امیائین کی ساری کری میانی جمون میمن اس کمیائی پیز و دنیوز دو حضرات از کیا کری سیریو گن ہوئی اس من چاکاں یمیس نو گنا گمیت اس من چاکاں یمیس نو گنا گمیت دب سیری چی ہر پیڑ بندائن گنہن من گرفتار من میانی جوان اگر موت یمنی گنہن من آو اگر گناہ کرن کرن ہی موت آ اگر یم دنیا درائی گناہ کرن کرن من تت قبری کیا کرن یت قبری ون خدا ین یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ای ایمان انن والو خوچو خدا یس والتنظر نفس ما قدمت لغد تلاتت گرس تترا نظر یت گرس چپگا و سن چوی تلاتت قبری تترا نظر یت قبری چپگا و سن چوی او شراب چن والی میانی جوان ات شراب از قرمنا مین رسول خدایان ای شراب کر ترخ مین پائی بڑ پیغمبر علیہ السلام مگر نبی سن امتی جو توتی شراب جوان ای جو پین پانن ونن بجز امتی بجز داگدار مگر چنگے یا ای میانی جوان یا نبی پاکن زار گندنس منا کو ون میانی جوانا یہ نبی سن امت گزیا سو کام کریں یم سی جن ازا واج میں نس رسول خدا اس آج جکال پگا میون جوان لکھ پتی بنن کروڑ پتی بنن ہم سائی حران گسن اما کرن کیا رات تاموز آسن خاک از بڑ بیت از کپر بنیو لکھ پتی مدم میانی جوان ساری دبن ساری دیون گرک بارو اما کرن کس کم دبن یو چو ڈرگز کنن یو چرس کنن یو شراب کنن یو چو بے حیائی کرن حضور علیہ السلام فرمو دپن شراب اس یوتا شراب چنول اس چو سزا کمیس یوتا چنول اس سزا تیو چکنن وال سزا یوت کنن وال سزا تیو چپکنا من وال سزا یوت پکنا من وال سزا
تیوت چو اتمن نوکری کرن وال سزا یم چ ساری اتمن برابر بنون من گرفتار بنون من اخ دپن بوچس کنانی یو چون چس نکے بیا اخ دپن بوچس پکنا ونی یو چون چس نکے من نادان نبی پاگل فرمو یوت کنن وال سزا تیوت چن وال سزا یوت چن وال سزا تیوت پکنا ون وال سزا ون میان جوانا یوس کٹگار گلی حرام کام یم نش منع کور مین رسول خدا آج وہی ملک کشمیر کے جوان آج تم ملک کشمیر جوان شراب کا چشمہ پکنے پکن چلن تورن او جوان کیا ہے تمہارے بغل میں دبن کچھ نہیں کچھ نہیں آج چمیون جوان پیپسی بوتلن من شراب خدا کی قسم لکن دبن یہ پیپسی ہے آج چھٹیو بوتلن من شراب پکنا من دبن یہ ٹیو چر رہا ہے او میرے جوانوں دنیاوی لوگوں کو دھوکہ دینے والوں دنیا کے لوگوں کو دھوکہ تو دے سکتا ہے رب جی دبن مجھے دھوکہ تو نہیں دے سکتا علیم بذات الصدور میں تمہارے دلوں کے راز بھی جانتا ہوں اے رب کہتا ہے ان بچہ ربی کا لشدید جب تجھے میری پکڑ ہوگی تو یہ بہت مضبوط ہوگی پھر تجھے میری پکڑ سے کوئی بچانے والا نہیں ہوگا پھر تجھے میری پکڑ سے کوئی بچانے والا نہیں ہوگا او میرے جوانوں او ملک کشمیر کے میرے عزیزوں رب جی دپن سنا سی پریشان گس ضرورت ولا تہینو ولا تازنو تجھے غمگین ہونے کی ضرورت نہ تھی تجھے پریشان ہونے کی ضرورت نہ تھی ولا تہینو ولا تازنو وانتم الاعلون ان کنتم مؤمنین رب جی دپن سے لاؤ سو سی من سے بولو سو سی مرد بولو سو مگر کوئی کیا روئی کیا رب جی دپن یہ میرے کرتوت یہ میری سزا نہیں بلکہ تیرے گناہوں کا خود کرتوت ہے گناہوں کے اعمال تیرے ایسے ہیں اسی لیے تجھ پہ ہے سزا ہو رہی ہے اگر سرت بنک سالے بنک متقی بنک رب جی دپن سالے حکمران کرائی سے پڑھنے مگر یل سے صدرہ اگر تو صدرک جہان صدری اگر تو صدرک میں جوان اگر وقت چھو موج صدری کائنات صدری پانے جوان دپن بہت چھو ویتن صدرن مگر صدرن چھوسن مطمئن جوانا تجھے ایمان ہی نہیں ہے ایمان چھو اس مکمل بنا کات پیڑ رب چھو میں جلوہ تسمنز تی وچھن چھنا رب چھو میں خلوہ تسمنز تی وچھن رب چھو میں رات کیوں تی وچھن رب چھو میں گاش اسمنز تی وچھن یل سے یہ ایمان بنی پخت ونچہ آتمز خیمی چھنا ونچہ آت ایمان اسمن خیمی یلی ایمان مضبوط بن یلی ایمان رت بن کامل بن رب چھے دبن پھر تو کبھی گناہ نہیں کرے گا سکیا چھو بنان من ملوز گتن وجا چون چون ایمان وقت دی وقت چھنا بنا یہ وقت چھنا انسان پان بنا نہ آج چھے کنی سندس دامان اس تھا یوس یہ تی بے پیر چھنا بے پیر یہ میں کہہ رہا ہوں یہ چھنا حدیث انما یوس یہ تی بے پیر چھو وہ کامیاب کامیاب امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ صاحب شیطان امام فخر الدین رازی خدا اسلس دت میں دلی اس وقت ولی بی اس مجتہد یہ اس مناظر مزیمان مان امیز بڑ بڑ مناظر زید ام سیاہ و شیطان دنن میں دی خدا آسنس امام فخر الدین رازی گو امیز دیون دیون ترہت شیخ دنی خدا آسنس پر دسنس دلیل کمیز شیطان اس کت شیطان اس کیا چھو دلیل کر امیز ایمان کھیچنچ کوشش کر امیز آنزن دلیل ہی ضرور وچ دلیل دیون وچ ریجیکٹ کرن وہ دلیل دیتا گیا دیتا گیا دیتا گیا یہ دلیل دیون دیون کو ان کو رخ پنس پیرس امام نجم الدین کبری رحمت اللہ
پیر ول بابی اوس نی پیر کریک دتن پیرن دزنس کریک دنا ای میانی پیر میانی مرید یوس چ سوال کرن وول چی یہ کوئی عام انسان نہیں ہے اس کو دلیلوں کی ضرورت نہیں ہے سچے میں استراحت شیر دلیلوں بجائے استراحت شیٹ کروڑ دلی یہ ماننے والا تن حضرت کیا جب یوس چ سوال چی کرن یوس شیطان یہ چین چون ایمان ہڑپ کرنچ کوشش کران اس لیے امیس دب دبس بسن خدا مانن بنا دلیل کی سبحان مشن خدا آسنس دلیل ضرورت کے میرے نبی نے مجھے کہا ہے میں نے مان لیا بس میں چو ایت کس پر ایمان خدا ہے امیلی وندن حضرت کار کیا دن پر لا حولا ولا قوة إلا بالله العلي العظيم دبوني تيمي يبور شيطاني گو نيست نابود گبي گو امام فخر دي رازي کرن بيان دبو نگرن پیر بنو متاسم وقت نزاز پر کریم شیطانن ایمان حڑب کرن جو کوشش مگر بچونس پنی پیرن رہبری کرنم پنی پیرن دستگیری کرنم وقت پیری کرنم دستگیری پنی پیرن تاتون علم دورن دبن بے پیر انسان چھوئی خیر راس نبی بپیر انسان چھوٹوری راس چھان بلا میانی جوان ہیت کن نائدس چھو خیر بگر شوب میس نائدس تی تی پڑ چھن اکس انسان اس پیر ورائی شوب مگر یہ پیر کمی آئے گا چاسن میانی جوان یہ پیر تگل باشر آسن نتوانی پیر بے پھلال یتی پیر سبا نماز ای وز دپن باز کابس من پیرید کجو کتو کمی آئے سروحنیتی گئی ختم میانی جوان ہاں یہ منوائی روحنیت چھ تیم چھن با جماعت نماز تارک کرن وے تیم چھ شریعت محمدی از بڑ بگن وے تم چھ حضور علیہ السلام سنجز طریقہ بیڑ پکن ویل ونکن چھ پیر واریا نسن میانی جوان اڈن چواج دہدہ لگی تم تی ونن پنیز بانس پیر اڈ چھ گر پت گر پھیرن بوچھوز پیر تم تی گئی پیر اڈ چھ تم تی دبن اورے اس بنائیو پنن مرید لیکن یوس پیر آسن سچو یورے نفرت کرن یوس تیم سند آسن سچو یورے ونن یوت مئیو یوت مئیو دستگیری کریو پانے میون شاہی جیلا تم چرلیت کمی سے تمن کیا دنیا واوا تمن کت رپی ضرور تمن کت پلنگ ضرور تمن کت واوا ضرور تم چھانن بس رضائی ذات ذل جلال حضرت تمی من علی المردزان دپن اگر پیر وچھون آسمان پیٹ وڑن کیا وچھون پیر وچھون آسمان پیٹ وڑن اگر آکام شریعت محمدی اس خلاف وچھون کرن اگر آکام شریعت محمدی اس خلاف وچھون کرن پت کون سی پیر آسمان پیٹ وڑن علی کرن بیان اس کو چھوڑ دینا بہتر ہے یوس پیر نہ ون نمازی پڑھ یوس پیر نہ ون مشید یچ یوس پیر نہ ون زار پارے خدا یس کر پیر میانی جوان سری تی چن کائنات اس مل ام ہائے کیا چھو خدای دوست کیا چھو خدای سن یار لیکن یہ خدای سن یار تم چھ چھانڈ دشوار تم چھ مشکل میانو جوانو حس کر جاؤ حراز کر جاؤ ونکن چواریا پیر تن نچن گائی نات از من بنگ روٹک چل نیل چلم روٹک دہان از من تو دو بک اشتی بنی یہ مسنو چار سے سگریٹ سیٹ کی ہے نا گیچو تم سیشوانن پیر چک رہی ہے یہ میں مرچوانگن پھیکھا کھائی ہوئی گو پیر یہ میں اچھن من مرچوانگن ترائی سوئی گو پیر اللہ اتا میانی جوان پیر آچو با شرع آسا پیر چھو باشرا شریعتک تابع شریعتک پابند تو میں عزیز والگر اس تمی کر قرآنن بیان دپنی آئی وحلذین آمنو ایمانن ونن والو کریو اطاعت کمسو
इतात गड़ वुचुन पीर छा इतात कारण के लिए इतात क्या गई रब दपन वला तकरब जिना इन्नहु कान फाहिशत वसा सबीला ये मी आयत पर पतत आयतस अमली जाम लोग उन दोपुन यो ही गो इतात कारण यो ही गो इतात रब दप अगर चे आयत पर माना क्या गो रब ची दपन युतन जिनहास क्या गचा अल्लाह जिनहास गजिन करीब के नजदीक गजिन बेहयाई करने की बात ही नहीं है रब ची दपन करीब भी न जाना यानी मोबाइल स्पेट हेलो हाय हाउ आर यू तू करी जन ये करीब ये कुर्बत वीडियो कॉलिंग तू करी जन ये गलत है चैटिंग तू करी जन ये नाजायज है इस आयत को पहले आप अमली जामा पहना के देखो रब ची दपन करीब भी मत जाना अगर करीब चुगोक तो गुनेगार बनो शरीयत मनु जायज लड़की वी मगर कर पांच वरी ब्रो दह वरी ब्रो सात से निकाह कर क्या वाय वाय पत ग लड़की ठीक लेकिन कमन अमस ग महरम स अमस ग पुन सी कि बह होटल बुक तो पत वन तो तुज तथा गुना तर यह लड़की वन यह गुना तपरी कर पा मे पसंद गुना कर दपन मे आज लड़की गई त्रे वरी एफआईआर चलान अमस अब जब जी भर गया छोड़ दिया वन कर यहाँ से दूसरी मिल गई है उससे जी भर गया अब दूसरी ढूंढने लगता था हमेशा निकाह कर फिलहाल सुनो अजी छोड़ दो मगली सो लड़की शुवादर दबन बुक क्या कर बचो उसने कुन लाया क्यों उसने वो चीज उसके साथ किया है उसने बेहयाई उसके साथ की है मैंने जवान वानी छना बेहयाई रबन कर बयान दबन वाला तक रब सिना जवान हुसन दुत खुदायन हुसन पे नाज कर कल चुकस लड़की फसावन सुबह दम लड़की फसावन कंस मानि बसन दुत खुदायन यह कल अकिस लड़कस सतान सुबह लड़कस सतान पनस हुसन गलत फायद तुलान इस हुसन अमिस कम दुत खुदायन दुसन अमिस परवरदिगार दुत आज हुसन पे मेन जवान कर फ्र तो नाल रब ची दपन हुसन पे नाल करने वाले जिस रब ने तुझे ये हुसन दिया है जिस खुदा ने तुझे ये हुसन दिया है सुई खुदा वेची हुसन से बर्बाद कर सुई खुदा वेची अगर वेची परवरदिगार चैन सत हुसन कर तुम वर पार जाति जुल जलाल हजरत अल्लाह मगर मान जवान ये शीशा सक वन शीश वन वीज पर मान खुदा बु कूदा शुक्र कर चो सस्तस बु युत खूबसूरत बनोम लुक चु मे वो असुन त्रावन लुक चु मे वुचित खोश ग लुक चु मोन रोह वुचित खोश ग मगर तम तुक मान जवान कायनात मन नस दब चाजन तम तुक इन कन चटित चाजन तम तुक इन चश्मन गाश तुजन तम तुक इन प्रात बैडस चाजन ब्या जवान चुन अमस कुन बर्दाश्त कर वुन मान जवान इवन कि पुन बो तुन पन्नस बोस कुन पत वुन बर्दाश्त कर रब ची दपन यह जिंद मिसाल मान जवान ऐ ब्रोर के मत कर तो पन्नस हुसन पे ना ये हुसन देने वाला खुदा है जब ये हुसन मेरे रब ने दिया मैं तो मान खुदा ये क्या कर दपन चास वन सुबहान का मा शकर हक शुक्र ग आई मान रबा यूता मे
چون شکر بجا کر تیوت شکر حکن میں بجا انیت کے کیاز چشتم یوت حسن عطا کرم چشتم چشمن گاش عطا کرم چشتم زبان من صلاحیت دسمز بول مچ مگر میانی جوان از چمین جوان مست چور چور کلر بدلا ون کوزن کورن آز میون جوان پنس ریشت نئی تران کرن مان جوان کس کے لیے دپن دنیاوی لڑکی کے لیے آج مون جوان پنس مستس نئی سٹائل کڑن مان جوان کس کے لیے دپن دنیاوی لڑکی کے لیے کاش کہ میرے جوان نے اپنے نبی کے لیے کچھ کیا ہوتا کاش کہ میرے نوجوان نے اپنے رسول پہ کبھی دس درود پڑے ہوتے میون نبی دبیاز قیامت کی دو میں مجرہ بنوالے تلا یور ول تمی کر حضور و بیان دبو صحابو ڈاٹھی نبی علیہ السلام تو سلام اسیل وندو ایسو یا رسول اللہ قیامت کی دو اگر چھانڈو تو لبوت کہتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور علیہ السلام تو سلام ان فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو دنک اے میانو یارو یہ نبی آئیسی قیامت کی دو ترین جائن پڑ بیت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم تر جائی کم ہزا سن میانی نبی علیہ السلام و سلام دنک گڑنی جائی آئیسی میزان یتنا میامالن میزان لگی وزن گج ٹھاٹ نبی علیہ السلام و سلام ات میزان اس بڑھ کیا ایسیو کرن دبن باو چھت ات میزان اس بڑھ خبر میانیو مزمان شکان میانیو مت مزمان شکان یہ لیند میزان اس بڑھ ناما یا مان تول نین دبن آیتی گا چنی ہین گوانا زیاد وزنی نبی اکرم علیہ السلام آسیو جن پنین امتین یوندہا یہ لیند ناما یا مان تول نین آیتی گا چن گوانا نیوند پوتر وزنی حدی ونی خدای ملکن ای ملکو ونی او کیا لبو خدای امسا شگنا سی رب دا پکنی ون جان نمز کن نبی دا پل میانی خدای ونی مپکنا ون جان نمز کن میانی محبوب آکیازی کیا دلیل بس خدای ون چنا میاد امسوز اکبر چی ون چنا میاد امسوز اکبر چی دبنائی تیتول نبی پاک علیہ السلام یہ پر جی یہ ترائیس اپر یا پر امی سواب کامچ دبن ونیاسی پر جی تراؤ نائی سواب انیون پوتر گچ وزنی آئی جوان گچ حران ابھی میانی خدایا میں ون گونا سریس یہ سواب سر کت پٹھن گئی نبی دبن سور علیہ السلام اومی مشراون والا چا مشروم تس مگر بما مشراوت اما چتی مئی درود یم سمی پیڑو سک پرن باو سی تمن سنبھلت باو سی تمن پت کن بچویت میادو پگا لگی قیامت کی دو میزان اس پیڑ ضرور اللہ وقت کی میانی جوانا اگر من دوہرا تمسی نبی اس پیڑ کیا پارا نبی پاک علیہ السلام چی ونن دبن یوز میں پیڑ کسرت سان پر درود ان قریب دمب تمیس پنن دیدار شوق چھوا شوق تھیزے نبی رحمت صلی اللہ علیہ وسلم انہوں روی پاک وچھنک یہ زیو تمہ تھا ون تاٹھی نبی علیہ السلام امی خطر کیا کرو دبن امی خطر ایزی کسرت سان میں پیڑ پارا دبن میں سیم درود پانے بوزا میں چھو یہ درود ایون وات ناو میں چھو فلین سنناو ہیتھ ایون یہ درود یہ نبی پاک اس نشی درود وات میں جوان یہ نبی کہتی کہری پگا چرائی گاؤں کہریا زہین مگر یہ سیاد رب جی دبن اتیعو اللہ اطاعت کر کم سو اطاعت اسمز شیو یہ اطمز سے اطاعت اسمز گزبن گسک امیر ربن فرمو دبنی قرآن ازمز و بالوالدین
احسانا ہے مالس ماج سی کر زی کیا حسن سلوک ون یلسی آیت چھ پران یلسی آیت چھ پران اچھے سے تہ پتا مے تہ پتا مالس ماج سی چھ کیا کرو حسن سلوک حسن سلوک یہ پرت چھ مگر عملاون چھک نہ مالس ماج سی کر رت سلوک پرت مگر عملو وتھ موج آسن برون کن بیت پن جوانس آلو کرن پن نجویس آلو کرن گبرا بلال صاحب آئیو کن وشت میں کن وشت میں کن دراوت نظر نجویس شن پنس مالس ماج کن نظر دراوین برداش گس مول چوز دبن گبرا اکوی کلام کرتا میں سکت میں میلا یا دلس کرا سکونا میلا یا دلس تناو سک لکٹ آسن بوس دپن بہمند زو ات قدم کڑنس یام چ وی قدم لگت کڑن بہ مشرو تھسا سنا بنوک پانے بوڑ میان جوان میان عزیز میان بائی ام خطر چ چن مل چان بابت واریا سختی تجمس واریا برداشت کرمت پنس نفسس کاٹ کرمت مگر تچن پرنومت پنس نفسس کاٹ کورمت مگر چرنو نک لکھنو نک چشمن گاش دت نئی ون یوہ مول دپن کن ساتن گبرا تلا یہ چڑ درت چمس مالس دپن ہائے ام بغیر چین کاما نیر گس چین فرست مول بتی لیٹر تلن تو لکس لڑکس برون کن ترا گبرا میں وچتا یہ دوا مے وشتا یہ چیٹ یہ کمی آئچ اگر میان جوان یہ کم چیزن کرنو نہ دپن مغربی تہذیبن وسٹرن کلچرن بے حیائی بہرا روی شیطان سندن نقش قدمن آئی میان جوان اگر چہ پورمت آسات قرآن اگر چہ پورمت آسات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل سیرت میں نبی پاکن فرمو علیہ الصلاۃ والسلام دپن مالس ماج ایزو برون کن بیوان اتی عظیمن سوید کلام کرا اتی اگر امیائی کلام کرک اگر چان کلام سے چانس مال سن وجود مبارک خوش گو روی پاک خوش گو چان کلام سے حضور فرمو دپن یوتا حج کرن والس چھ ثواب یوتا کعبس طواف کرن مالس چھ ثواب تیوت ثواب چھ اک لٹ مالس ماج سید رت پاٹ کلام کرنس مول پیارا موج چھ پیارا کرنا میون بچ مے سید تمی فرمو حضور علیہ الصلوۃ والسلام دن اے میانو یارو تلائی رضا تلی انیو حضرت اویسی یل توت ویتیو تات ونزو اواسس دب جس ای اواس نبی پاکن فرمونی مینس امت اس کرز دعا مینس امت اس کرز مطلب میانی محبوب اویسی کرنی اسات کیاز فاروقی ازم اسات کیاز کرنو صدیقی اکبر اسات کیاز کرنو تم صحابی جلیل القدر مطلب چھو تم چھ کم پائی عظمت چھ حضور وچھن باون پنن یارن یت امتس دنک تم منجو مینس امتس کارو ٹاٹ نبی ویسی کرنی از کیاز ونو امتس دعا کرن دنک اے میرے یارو اے ما جو بداو ایسی کرنی کس ٹاٹ نبی کسن چھو ایسی کرنی تم نے کو ایسی کرنی جو پنج ماجون فرما بردار اولاد حضور فرمو یوں پنجس مالس ماجون فرما بردار اولاد اگر سو دنیا میں دعا کر تم سن دعا چن رد کرن پروردگا حضرت امام بستامی رحمت اللہ تعالی علیہ سنو اے امام اسمنت علامہ بستامی رحمت اللہ علیہ سو کمی چیزن بنو نگ یود بڑھ ولی دپن پنن علمن بنو اس نو یود بڑھ ولی دپن تل کم بنو نگ دپن بو بنو اس پنس مالس ماجین دعا او یود بڑھ ولی دپو حضرت کمی آئی کمی آئی دپن ایک دعا سور موچ کمرل من امید سون تریشی گلاس
دبن سردی ہن چ موسم علامہ بستامی رحمتہ اللہ علیہ دبن سردی ہن چ موسم بدراس ما جل تریش گلاس طلب کر بدراس تریش گلاس ان گرن مزوس نہ اب اویلیبل اسن کے میں پیو واریا دور گژھن تریش گلاس ان دبن یل بو اور واپس اس ما جوس پہ مت آرام کیا اس پہ علامہ بستامی کرن بیان امام بستامی کرن بیان وقتک ولی کرن بیان دبن ما جوس پہ مت کیا آرام دبن علامہ بستامی رحمت اللہ علیہ میں زون ون مناسب موج بیدار کرے میں تو بگر موج بیدار کرم خبر نندری ما گجز خلل خبر نندری ما گجز خلل تم حضرت سے کیا کرو دپن رات راتس رودس اتی کھڑا رات راتس رودس اتی کھڑا